بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے دوستو؟ امید کرتا ہوں کہ میرے تمام دوست خیر سے ہوں گے۔ دوستو میں آپ کا بھائی شوکت شاہ اور تسی ویکھ رہے ہیں شوکت گوٹ فارم۔ تو دوستو آج سپیشل ماشاءاللہ چیزاں دوستوں واسطے لے کے آئے ہیں، دونوں ماشاءاللہ بہن بران ہے، یعنی کہ ایک بکرا اور ایک پٹھ ہے۔ ویڈیو اینڈ تک ویکھنی، ایک ایک کر کے تمہوں میں یہ خوبیاں بھی دسنا، تو ایک ایک کر کے جانور چیک کرنا، نال یہ ریٹ بھی بالکل مناسب جوڑی دا ہے۔ دونوں ماشاءاللہ اکے بکری دے نے، وہ بھی تمہیں ان شاء اللہ چیک کراواں گے جس بکری دے بچے نے، جس اتو میں تھوڑا جہا ٹوٹا بھائی دا ویڈیو بنائی سی جس بھائی کو خریدے سے۔ تو باقی ویڈیو اینڈ تک ویکھنی، ویڈیو شروع کرنا پہلے ساری چھوٹی جی گزارش ہے کہ جنہیں دوست ہائی تک ساڈے چینل نو سبسکرائب نہیں کیتا، ساڈے چینل نو سبسکرائب کرن نال گھنٹی بھی دبا دیں تاکہ اس طرح کی ہر آنے والی نئی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ جائے۔ تو دوستو پہلے تمہیں جس بکری دے بچے نے وہ چیک کرا دے بھی، تو اس تو بعد تمہیں ایک کر کے چیک کرا دینا۔ یہ جناب بکری ہے، جس بکری دے بچے نے دونوں ماشاءاللہ، اسے بکری دے بچے نے سائے، اے ماشاءاللہ اسے بکری دے بچے نے نر مادی اسی لائن اس بھائی کو لو جناب، ٹھیک ہو بکری بھی ماشاءاللہ خوبصورت بکری دے بچے نے، ٹھیک ہے سر مہربانی۔ تو پہلے نمبر تو تانوں ماشاءاللہ اے بچہ چیک کرا دے بھی، اے بکرا ماشاءاللہ بہت ہی پیارے اور آؤٹ کلاس دے جانور نے، تسی بکری ویکھ چکے نے جس بکری دے بچے نے، ماشاءاللہ سیدھی پونچھ والے ماشاءاللہ جی، تے سفید مکھی چینے اوریجنل چیزاں نے، سفید اکھاں دے وچ نے، تے عمر وی ماشاءاللہ اے ویکھو سفید اکھاں دے وچ نے، اور جالر ماشاءاللہ بچے نے چیک کرو، چھوٹے چھوٹے بچے نے جالر نے ویکھو ماشاءاللہ سفید، اور بالکل چپٹے سنگا دے وچ گارنٹی شدہ چپٹے سنگ نے۔ تے باقی ماشاءاللہ چیز چیک کریں زبردست، اے چیک کر ڈبل ہڈی تے ماشاءاللہ جانور، اور سیدھی پونچھ والے۔ تے دوستو عمراں وی تانوں دس دے جائیے، عمراں انہاں دیا اڑھائی اڑھائی مہینہ دے بچے نے، اڑھائی تو تین تین مہینہ دے، یعنی کہ تین مہینے کنفرم ہے۔ تو پٹھے پٹھے کھاندے نے، ہر گلو ایکٹیو نے، وہ بھی تمہیں چیک کرا دینا، پٹھے بھی کھاندے۔ تو یہ پہلے نمبر تے بکرا آ گیا، تو ہوں یہ مادی، یہ باقی ماشاء اللہ چیک کرو، ہوں تو مادی چیک کرا دے بھی، پہلے نمبر تے بکرا چیک کرا دیتا، ریٹ بالکل ہی دوستو آج مناسب نے۔ یہ دوستو مادی آ گئے ماشاء اللہ، دونوں بہن بریا نے ماشاء اللہ اکے بکری دے چنگی ماشاء اللہ کوالٹی دے وچ سفید مکھی چین، دونوں جانور نے ماشاء اللہ چنگی جوڑی ہے، جڑا بھائی خرید سی ان شاء اللہ یاد کر سی۔ باقی سفید اکھاں دے وچ چیزاں نے، یہ ویکو یہ بھی سفید اکھ ہے، تو باندھ متھے دے وچ، کنا دی لمبائی ماشاء اللہ 15-16 انچ، یہ بھی کنا دی لمبائی ہے چیز، باقی ماشاء اللہ چیک کر سکتے ہیں، زبردست ایکٹیو ہے ماشاء اللہ، بریک چمڑی دی اور ڈبل ماشاء اللہ ہڈی دینے، تو عمر انہوں کی تین تین مہینے ہے، اڑھائی تو تین تین مہینے۔ پٹھے بھی دوستوں تو کھانے پینے چیک کرا دے بھی، تو انہوں کا ریٹ بھی دسنے، یہ دوستو چیک کر سکتے ہیں، کھانے پینے ماشاء اللہ ایکٹیو ہے، ویکو یہ مکی کھا رہے ہیں، بالکل تندرست ماشاء اللہ ایکٹیو جانور نے، یہ نر آ گیا، یہ مادی آ گئی، دونوں بہن بھائی ماشاء اللہ اکے بکری کے بچے نے، چنگے بچے ماشاء اللہ، بنانے والی چیزیں بریک جلد دے نے ماشاء اللہ، چیزاں اچھی ہیں، ایک نمبر چیزاں نے، سفید اکھاں دے وچ نے۔ باقی دوستوں نے ریٹ بھی دستے جا بھی، ریٹ بالکل ہی مناسب ریٹ ہو سی، انہوں کا کوئی دوست 40-40 ہزار نہیں ہے، 32 ہزار انہوں کی ڈیمانڈ کرتے پے ہیں، تو یعنی کہ کوئی علیحدہ بکرا لے سی وہ علیحدہ قیمت ہونی ہے، ٹھیک ہے نا۔ باقی اگر کوئی کٹھے جوڑا خریدنا چاہے 32 ہزار قیمت ہے، پیار محبت کمی پیشی تھوڑی بہت ہی ہو جاسی، رابطہ نمبر اپنا سکرین تے چل رہا ہے، تسی رابطہ کر کے منگوا سکتے ہیں، کار گوال پاکستان دے وچ اپنے کول موجود ہے۔ دوستوں نے ٹور پھر کے چیک کرنے ہیں، تو باقی دوستوں تو زیادہ چاہنے ہیں، ماشاء اللہ زبردست چیز، پیچھے لے جاؤ ماشاء اللہ، چیز اچھی چیزاں نے، ایکٹیو چیزاں نے ماشاء اللہ، بہت پیچھے لے پر وہ پھر تو پیچھے لے گا۔ باقی دوستوں باقی چیزاں ماشاء اللہ چنگی اور خوبصورت چیزاں نے۔ دوستوں ویڈیو اتنے تک کی، اگر ویڈیو اچھی لگے تو لائک کر دینا ہے، اور چینل کو سبسکرائب کرنا ہے، اور کمنٹ کر کے دسنا کہ آج کے جانور کیسے لگے ہیں اور آج کی ویڈیو کیسے لگی ہے۔ تب تک کے لیے دوستوں سے اجازت چاہتے ہیں، اللہ حافظ۔